بالخصوص في نقطة ثالثة، يقول الحكم اليوم بصراحة بالنسبة له ما كان في المستوى. واضيف على ذلك انا شفت حاجه، الحكم الرابع يقول للحكم شطب، يدير له هكا. مو انا زياده، هو ما قالهاش، انا شفتها. زوري ديك سي موا جي فيو سا، مش هو اللي قال، ولكن انا شفت. يعني الحكم الرابع ما عنده حق يقول هذا الكلام، لا ما يصير هذا. المهم هو يتكلم على الحكم اثناء المباراه، ما عجبه صراحه، قال لك ما كان في المستوى. شكرا. طيب نترك الآن المجال Ça ne veut pas dire qu'on a perdu par rapport à l'arbitre. Ça, je n'ai pas dit. Je trouve que Koweït était quand même un peu mieux que nous dans la maturité et vitesse d'exécution techniquement. Donc, mais quand même, de mon équipe, j'ai trouvé qu'on a fait un match correct, bien en bloc, organisé, pas donné trop d'espace ni d'occasion pour l'adversaire, et quand même essayer de monter en attaque plusieurs fois avec des bons positionnements. Donc c'est ça l'histoire du match. Je ne vais pas dire que Belouizdad a perdu par rapport à l'arbitre. يقول ان مش الحكم اللي معناها ان اليوم خسرنا المباراه معناها انه هو الحكم اللي يتسبب في الخساره، لا. يقول ان فريق الخصم يعني فريق الاماراتي لعب كويس يعني ويستحق الفوز، احنا ما عندنا حتى، وما نقولوش انه هو الحكم اللي خسرنا في المباراه، لا لا لا، ما يقولش هذا الكلام. يقول انه الحكم ما ساعده اليوم، ما كان يعني في المستوى. واحنا يقول حاولنا لعبنا بطريقتنا، وما نظن اننا عملنا مباراه خايبه، وانما قدمنا اللي علينا في الدفاع، في الهجوم حاولنا ننسق، وما اعطينا فرص كثيره لفريق الخصم، ولكن فاز، وفي النهايه الفوز مستحق. زيرتوب أول قناة إلكترونية في الجزائر.